علیکم۔ وعلیکم السلام۔ کیا ناں جناب نا؟ سیف الرحمان۔ جناب جی، مرکزی اجمل تاج نال چکسواری الیکشن ہوئی رہے ہیں۔ جی۔ تساں انہاں پر متفق ہو؟ متفق ہے۔ کہ الیکشن ہونے چاہیے یا نہیں ہونے چاہیے؟ الیکشن ہونے چاہیے۔ جیہڑے بندے سلیکشن ہوئی کے آئی اگے اپنے آپ کی صدر تسلیم کری، اساں صدر ہاں، تساں انہیں تسلیم کرسو یا جیہڑے الیکشن حصہ گھنساں کامیاب ہوساں؟ الیکشن جیہڑے حصہ گھنے کامیاب ہوئی جاچے اور تسلیم کریں۔ بڑی مہربانی جناب، جزاک اللہ۔ جناب۔ وعلیکم السلام جناب۔ جناب کیا ناں ہے؟ طلعت حسین۔ کیسی دکان ہے جناب؟ منیاری نی جناب۔ جناب، مرکزی اجمل تاج نال چکسواری جی الیکشن ہوئی رہے، پتہ سی الیکشن ہوئی رہے ہیں؟ بالکل ہوئی رہے۔ کدوں ہوئی رہے جناب، می دسو نا۔ 10 تاریخ جناب۔ ماشاءاللہ۔ اچھا جناب، یہ گل دسو، جے الیکشن ہوئی رہے ہیں کہ الیکشن ہونے چاہیے یا نہیں ہونے چاہیے؟ ضرور ہونے چاہیے جی، الیکشن ہونے چاہیے، سلیکشن نہیں ہونا چاہیے۔ اچھا، یہ گل دسو، جے مرکزی اجمل تاج نال چکسواری نے الیکشن کمشنر جناب چوہدری عبدالرحمان ایڈوکیٹ صاحب، تو انہاں پر متفق ہو پوری ٹیم؟ بالکل متفق ہاں جناب۔ تو کیا میسج دینا چاہنے اپنے کول دسی رہا جناب؟ میں آنا جی، صاف اور شفاف الیکشن ہونے چاہیے۔ جی۔ کوئی بھی اس نے ہیرا پھیری نہیں ہونی چاہیے۔ جی۔ الیکشن کی ملتوی اور نہ کیتا جائے۔ جی۔ اگے مثلاً کہ رمضان تو پہلے ہونے سن، جی ہاں۔ وہ بھی ملتوی ہویا۔ ہن اگے مزید ملتوی کرنے نا مقصد کوئی نہیں۔ جی۔ جتنی جلدی سے ہوئی سکنا، صاف اور شفاف الیکشن ہونا چاہیے۔ بڑی مہربانی جناب، اللہ جناب عزت ہے۔ جزاک اللہ جناب۔ جناب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ جناب نا کیا ناں ہے؟ ماڑا ناں جی غلام مصطفیٰ ہے۔ کیسا کم کرنے جناب؟ سلائی نا کم کرنے، ٹیلرنگ۔ اچھا جناب، جی مرکزی اجمل تاج نال چکسواری الیکشن ہوئی رہے ہیں، اسی پتہ الیکشن ہوئی رہے ہیں؟ جی جی، الیکشن ہوئی رہے۔ کدوں ہوئی رہے جناب؟ 10 مئی کی۔ کیا الیکشن ہونے چاہیے یا نہیں ہونے چاہیے؟ الیکشن ہونے چاہیے جناب، الیکشن ہونے چاہیے۔ الیکشن ہوسن تاں پتہ لگسی بھائی کیڑا صدر بنسی۔ جی۔ ہاں۔ تساں کیا چاہنے ہو، الیکشن جیہڑا بندہ کھڑا ہوسی، جیہڑا بندہ کامیاب ہوسی، اس کی صدر بنسو یا جیہڑا بندہ سلیکشن کری گیا سی صدر اس کی بنسو؟ جیہڑا الیکشن لڑسی، وہ صدر بنسی، وہ صدر ہوسی۔ اسی تسلیم کرسو؟ ہاں۔ جے مرکزی اجمل تاج نال چکسواری الیکشن کمشنر جناب چوہدری عبدالرحمان ایڈوکیٹ صاحب، تساں انہاں پر متفق ہو؟ سب پر متفق ہاں جیہڑے بنائے گئے نے۔ بڑی مہربانی جناب، کوئی اور میسج دینا چاہنے ہو؟ بس یہ الیکشن ہون تے صدر منتخب ہے بظاہر نا جلد تو جلد۔ جزاک اللہ۔ السلام علیکم جناب۔ جی وعلیکم السلام۔ جناب کیا ناں ہے؟ منیر خان نام ہے۔ کیسی دکان ہے جناب؟ کپڑے کی دکان ہے۔ جناب جی، مرکزی اجمل تاج نال چکسواری الیکشن ہوئی رہے ہیں، پتہ کدوں ہوئی رہے ہیں؟ جی ہوئی رہی ہے، 10 تاریخ ہوئی رہی ہے۔ جی جناب، یہ گل دسو، تساں کیا میسج دینا چاہنے ہو تاجراں بھائیاں کی یا جیہڑے بندے الیکشن لڑی رہے ہیں؟ اصل میسج اس چیز نا دینا چاہنے کہ جیہڑے ہیں نا دوئے پارٹیاں ساڑے بھائی ہیں، جی۔ ٹھیک ہے، تے دو پاسے آپس متفق ہوئی تے اے بظاہر نا معاملہ ہے، ٹھیک ہے۔ تے الیکشن جیہڑے نا ہونے چاہیے نے، الیکشن ہوئی جان تے بہتر نے۔ تے دوئے طرف پاسے بھائی چارہ قائم کر رکھنا چاہیے نا وے، تے الیکشن بہت ضروری نے ہونے چاہیے۔ کیا الیکشن کری کے بندہ کامیاب ہوئی کے اگے صدر بننا ہے یا سلیکشن کری کے بننا ہے، تو کیڑی تسلیم کرسو؟ اصل الیکشن ہوئی تے بندہ، کیا نام ہے، کامیاب ہونا وے۔ تے الیکشن جیہڑا نا، الیکشن ہوئی تے پھر صدر بننا۔ تو اس کی تسلیم کرسو یا سلیکشن کری کے ایسی جیہڑا؟ سلیکشن تو خیر نہیں ہونا چاہیے نا وے، الیکشن ہوئی تے صدر بننا چاہیے نا وے۔ جناب جی، مرکزی اجمل تاج نال چکسواری نے الیکشن کمشنر جناب چوہدری عبدالرحمان ایڈوکیٹ صاحب بنتے، جی۔ تے انہاں نی پوری ٹیم اس متفق ہو؟ جی، تقریباً متفق دوئے پارٹیاں کی ہونا چاہیے نا وے، جی۔ تاکہ الیکشن ہوئی جائے۔ جی۔ ٹھیک ہے نا؟ جی ہاں۔ بڑی مہربانی جناب، جزاک اللہ۔ ٹھیک ہے جناب، مہربانی، شکریہ۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ جی الحمدللہ۔ جناب کیا ناں ہے؟ جی حاجی ندیم نام ماڑا۔ جناب کیسی دکان ہے؟ ماڑا کاسمیٹکس نی دکان ہے، جیولری وغیرہ نی۔ جناب مرکزی اجمل تاج نال چکسواری جے الیکشن ہوئی رہے ہیں، پتہ کدوں ہوئی رہے ہیں؟ جی، 10 مئی کی ہوئی رہے۔ ٹھیک ہے جناب، یہ گل دسو، تساں الیکشن وچ جیہڑے بندے ووٹ گھنی کے اساں، تو انہیں تسلیم کرسو صدر یا جے سلیکشن کری کے؟ سر، جیہڑے ون شاپ ون ووٹ پر حصہ نا، اساں انہیں تسلیم کرساں۔ ٹھیک ہے۔ تے جے مرکزی اجمل تاج نال چکسواری نے الیکشن کمشنر جناب چوہدری عبدالرحمان ایڈوکیٹ صاحب بنتے، تساں انہاں پر متفق ہو جناب؟ بالکل متفق ہاں جناب۔ کوئی اور میسج دینا چاہنے جناب، اپنے کولوں سے دیو۔ میسج یہ ہے کہ بھائی چارے نال سارے معاملات ہوئی جان۔ جی۔ تو اچھی چیز ہے، چکسواری پرامن شہر ہے۔ جی۔ اس کی پرامن ہی رہن دیو۔ جی۔ یہ جڑا انتشار ہوئی رہیا، جدھر بھی ہوئی رہیا، جی۔ اس کی مل بیٹھی تے ایک دوے نال بہی تے صلاح مشورے نال دور کرو۔ تے باقی جڑا نا 10 مئی کی انتظار کرو تے سارے انشاءاللہ اتھے کلیئر ہوئی سی، جڑا بھی صدر بنسی اساں اس کی سپورٹ کرساں۔ دودھ کا دودھ، پانی کا پانی ہو جائے گا۔ جی، جی، جی۔ ماشاءاللہ، جزاک اللہ۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب کیا نام ہے؟ سبحان شہزاد۔ کیسی دکان ہے جناب؟ ساڑی کراکری نی دکان ہے چوہدری قربان مارکیٹ وچ۔ جی۔ نیو عثمان ماڈرن کراکری سٹور۔ جی جناب، مرکزی اجمل تاج نال چکسواری جے الیکشن ہوئی رہے سی، پتہ کدوں ہوئی رہے ہیں؟ جی بالکل۔ کدوں ہوئی رہے ہیں؟ 10 تاریخ۔ ٹھیک ہے جناب۔ جناب، یہ الیکشن ہونے چاہیے یا نہیں ہونے چاہیے؟ جی بالکل ہونے چاہیے، جی۔ تاکہ سامنے آئی سکے جڑا انہاں آپس چ بنانے پے نا، اپنے صدر اپنے حاکم کرنے پے نا۔ یہ ہے کہ الیکشن ہونے چاہیے تاکہ سارے واضح ہوئے کہ کون جتنا تے کون ہارنا۔ جی، تے اور کیا میسج دینا چاہنے ہو؟ میسج یہی ہے کہ پرامن طریقے نال جو کچھ ہوئے، پرامن طریقے نال ہوئے، بدمعاشی نہیں کرنی چاہیے۔ جی۔ جو کچھ بھی کرنا، پرامن طریقے نال کرنا۔ جزاک اللہ۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ جناب، کیا حال ہے؟ صحت پاک ٹھیک ہے؟ جی الحمدللہ، ٹھیک ٹھاک، دعاواں جناب نیاں۔ کیا ناں ہے جناب نا؟ جی، عمران ناں ہے مہاڑا سر۔ کیا کم کرنے ہو؟ عمران ڈینٹل اینڈ آپٹیکل سینٹر۔ اچھا جناب، تسی پتہ ہونا چاہیے، مرکزی انجمن تاجران چکسواری جی الیکشن ہوئی رہے ہیں، پتہ کدوں ہوئی رہے ہیں؟ جی، 10 مئی کی ہوئی رہے ہیں۔ جی، اچھا جناب، یہ گل دسو، تساں کیا اس حوالے نال بانا چاہنے ہو کہ الیکشن ہونا چاہیے یا نہیں ہونا چاہیے؟ سر، الیکشن ہونے چاہیے، تکو اپنے بل بوتے پر اچھنا میں، الیکشن تے لازمی ہونے چاہیے۔ جی ہاں۔ ٹھیک ہے، کیونکہ تکو کوئی ایک بندے نی گل تے آئی نہیں ہے، پورے بازارے نا سسٹم ہے، ٹھیک ہے۔ جی۔ تے اس نے وچ جیڑا بندہ بھی اچھے جناب، وہ ورک کری کے اچھے۔ جی۔ الیکشن وچ اسن جناب جیڑا بھی اسی اساں واسطے وہ قابل احترام ہے، اساں دلوں ریسپیکٹ کرساں۔ کیا وہ بندہ سلیکشن کری کے اچھا، اس کی تو صدر منسو یا ووٹ کنی کے اسی کوئی بندہ؟ سر، ووٹ کنی کے اسی تے اساں اس کی منساں۔ سلیکشن وچ اساں کسے کی نہ مننے۔ آخری سوال۔ ووٹ کنی کے اسی جناب جیڑا بھی اساں اس کی دلوں منساں۔ جی جناب، آخری سوال ہے کہ جی مرکزی انجمن تاجران چکسواری نے جی الیکشن کمشنر بنتے چوہدری عبدالرحمان ایڈووکیٹ صاحب۔ جی، جی۔ تساں انہاں پر متفق ہو؟ سر، اساں متفق ہاں، جیڑا تساں فیصلہ کیتا سی نا، اساں تکو اج کل سوشل میڈیا نا دور ہے، ہر چیز آئی جانی ہے، اساں سارا کچھ تکیا ہوئے۔ تساں جیڑے بندے سلیکشن کیتے نے، ماشاءاللہ اچھے بندے سن والے، اساں وی اس نے پر دل مطمئن سی، ٹھیک ہے۔ تکو نالے اللہ کی حاضر ناظر رکھی کہ سارے معاملات ہونے سن۔ جی۔ جیڑا بندہ بھی اگے اچھنا سی، اس اپنے ورک پر اگے اچھنا ہوئے۔ جی۔ تے جیڑا کوئی ورک پر اسی جناب، اساں اس کی سلوٹ مارساں۔ جی۔ تے جیڑا دوئی طرح اچھنا، اساں اس کی نہ مننے جناب صدر۔ بڑی مہربانی جناب، جناب اللہ پاک خوش رکھے، جزاک اللہ۔